قسمتی فرهنگی جشن نوروز جهانی در ورزشگاه مرکزی شهر با حضور هزاران نفر ساکنان شهر برگزار شد. حاضرین و ساکنان شهر را از نام حکومت مملکت، پرزیدنت اکادمی ملی علم‌ها، از نام معاون اولی رئیس مجلس ملی، مجلس عالی کشور، رئیس ولایت سوخت محترم رجب احمدزاده، معاون یکم رئیس ولایت و رئیس شهر با جشن نوروز مبارکباد گفتند. تأکید شد که به فرمانده پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بر حق تاجیکستان صاحب استقلال ما و مردم پاک‌نهاد و فرهنگ پرور آن میراثبر حقیقی این جشن عالمگیر اعتراف شدند، زیرا تمام سنت و آیین‌های انسان پرورانه نوروز محض در سرزمین اجدادی ما و در تمام قلمرو کشور بهشت‌آسایمان پاک و بی‌آلایش حفظ گردیدند. یعنی تاجیکستان محبوب ما واقعاً وطن اصلی نوروز است. گفته شد که ساکنان شهر پنجکن این جشن ملی و جهانی را با دستاوردهای در همه ساحه‌های اقتصاد و وسعت کشت و کار و آبادکاری و سبزگردانی با روح بالیده و شکرگزاری از صلح و ثبات کشور تجلیل می‌نمایند. در تنتنه‌های جشن نوروزی شهر همچنین مهمانان از جمهوری ازبکستان، سیاحان از جمهوری اسلامی ایران اشتراک نمودند. هموطنان عزیز، مردم زحمتکاران شهر پنجکن، پیش از همه فرارسی نوروز جهان روز را به همه شما همچون میراثبران اصیل این پدیده بزرگ فرهنگی و نمایندگی از حکومت جمهوری تاجیکستان از صمیم دل شادباش و مبارکباد میگویم. تمنا و آرزوی نیک دارم که این بهار و این جشن خجسته و فرخنده امسال و سال‌های دیگر به کشور بهشت‌آسای ما نشاطی همیشگی، آبادکاری‌های تازه، نصرت و فراوانی و دسترخوان پر از ناز و نعمت را چون هدیه بهترین ایدانه عطا نماید. این جشن بزرگ باستانی تاریخی بیش از 6000 ساله داشته، با آب و خاک، مرز و بوم و روح زنده‌ساز و تمدن آفر خلق ما پیوندی ناگسستنی دارد و رسم و آیین‌های آن دارای رمزهای میباشند که از قدیمه تا امروز با روزگار مردم سازنده و آبادگر و فرهنگی و تحملگرایی ما سازگارند. از این را با اطمینان کامل گفته میتوانیم که تاجیکستان وطن نوروز است. با ابتکار بی‌واسطه اساسگذار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، جهانی شوی عید باستانی نوروز در سطح بین المللی تجلیل نمودن آن از طرف خلق‌های گوناگون جهان اعتراف گردیدن فرهنگ باستانی ملت تمدن آفر ماست. باعث افتخار است که در پاک و بی‌آلایش و بی‌گزند حفظ نمودن و به نسل امروز رسانیدن این عنعنه‌های نیک و گرامی تاریخی سهم فرزندان فرزانه شهر پنجکن بسا بزرگ می باشد. موافق معلومات‌های مردم شناسان در دهه یاری شهر پنجکن عنعنه مخصوص موجود بود که نوروز را 7 روز جشن گرفته، 7 دیگ گذاشته، 7 نمود خوراک گوناگون پخته، زنها 7 روز لباس گوناگون می پوشیدند. نفری که به نزد دیگ نزدیک می شود حتما 2 چهارمغز یا سنجه به نیت آرزوی نیک به درون آن می پرتاید. یکی از عنعنه‌های دیگر مردم پنجکن باستانی این نمد بافی و گلیم بافی می باشد که زنها 40 روز پیش از نوروز با آماده نمودن آن شروع کرده در روز نوروز گلیم را در فرش خانه‌شان با مقصد تازگی و زیبایی خاندان می پرتافتند. نوروز برای مردم ما نه تنها خوشنودی و شادمانی می آورد، بلکه یک واسطه و ایام سازندگی و آبادکاری بوده به پیشرفت و آبادی هر یک خاندان، محل زیست، شهر و نایه و در مجموع به آبادی سرزمین کهن بنیادمان مساعدت می نماید. حاضرین ارجمند، باید گفت که هر جشن و مراسم حکمت و برکت دارد، خصوصا نوروز که مجموعه از اندوخته‌های حکیمانه خلق‌های کهن بنیاد آریایی می باشد.
ҷашнест ки зиндагию рӯшноӣ, некию накӯкорӣ, сулҳу созандагиро меситояд ва мақому мартабаи инсонро азизу гиромӣ медорад. мо ифтихорманд аз он ҳастем ки ҷомеаи ҷаҳонӣ ин ҷашни воқеан мардумиро чун дастоварди бузурги хиради башар пазируфтааст. ҷаҳонишавии наврӯз мо ворисони ин ҷашни бостонии аҷдодиро водор месозад ки дар баробари ифтихор кардан инчунин барои минбаъд дар сатҳи баланд таҷлил ва эъён намудани суннатҳои ахлоқию маънавӣ ва фарҳангию миллии он кӯшишҳои бештар намоем ва ба аҳли олам барои муаррифӣ намудани фазилатҳои инсондӯстонаи он пайваста кӯшиш ва талош намоем. миллати сарбаланди тоҷик соҳиби тамаддуни чандин ҳазорсола буда ташаббусҳои байналмилалие ки дар арсаи ҷаҳонӣ аз ҷониби тоҷикистон пешбарӣ карда мешаванд аз он сарчашма мегиранд. аз ин рӯ ташаббусҳои кишвари мо дар сатҳи ҷаҳонӣ дар масъалаҳои об бесабаб нестанд, зеро об дар тамаддун ва фарҳанги мардуми орёитабор асрҳои аср мақоми сазовору соҳиб буда халқи тоҷик аз замонҳои қадим чун мардуми ободгару кишоварз ва деҳқону зироаткор обро чун рамзи муқаддас арҷ мегузоранд. бояд қайд намуд ки яке аз суннатҳои инсондӯстонаи наврӯз бахшиши гуноҳон, навозиши ятимону аёдати калонсолон ва хайру саховат ба дармондагону ниёзмандон мебошад. мо шарафманд аз он ҳастем ки ҷавонмардони саховатманди шаҳри Панҷакен ин анъанаи неки ниёгонамонро идома бахшида ба ятимону маъюбон ва оилаҳои камбизоату муҳтоҷон пайваста дасти мадад дароз менамоянд. ҳозирини муҳтарам, наврӯз сароғози таърихи бостонӣ ва пурғановати мо буда ҳамчун суннату анъанаи пурарзиш ба фарҳангу тамаддуни миллӣ ва тору пуди зиндагии на танҳо мардумони ориёӣ балки кулли халқҳои минтақаи осиёи марказӣ ва берун аз он омезиш ёфта талъан гардидааст. имсол мо низ наврӯзро дар фазои озод, дар давлати соҳибихтиёру обод ва дар шароити сулҳу суботи комил таҷлил менамоем ки ин неъмати бузург аст ва ба қадри он бояд расем ва шукргузорӣ намоем. ба хотири боз ҳам афзун намудан ва таҳким бахшидани дастовардҳои даврони соҳибистиқлолии кишвар аз ҳар як фарди бонангу номуси кишвар тақозо мегардад ки бунёдкориву созандагиро сармашқи зиндагии ҳаррӯзаи худ қарор дода минбаъд низ бо нерӯи дучанд барои ободонии ватани азизамон сайю талош варзида ба истиқболи ҷашни 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон дастовезҳои арзанда омода намоянд. бори дигар фарорасии иди байналмилалии наврӯзро ба тамоми мардуми шарифи сарбаланди шаҳри Панҷакен самимона табрику таҳният гуфта орзумандам ки бахту саодат ва хайру баракат дар хонадони шумо ва сулҳу суботу ваҳдати миллӣ дар тоҷикистони соҳибистиқлоли мо ҷовидон бошад. наврӯзатон фирӯз бод, ҳар рӯзатон наврӯз бод. соли нави аҷдодиамон наврӯзи байналмилалӣ ва фаро растани баҳору фархундапаи шуморо сидқан табрик таҳният гуфта саломатию хушбахтии иқболи баланд, файзу баракати рӯзгор ва ба тоҷикистони маҳбубамон сарсабзию шукуфоӣ орзу менамоям. бояд гуфт ки наврӯз ва расмоинҳои наврӯзӣ дар тӯли мавҷудияти беш аз 6000 солаи хеш ҳамчун сарчашмаи муҳим ахлоқию тарбиявӣ барои дар рӯяи бунёдкорию созандагӣ, хештаншиносии зебоипарастӣ, дӯстию рафоқат ва некӯ некукорӣ тарбия намудани инсоният хизмат намуда фарҳанги миллати кӯҳанбунёди соҳибтамаддуни моро дар арсаи ҷаҳонӣ муаррифӣ намудааст. наврӯз ҳамчун маҳсули тафаккур ва андешаи мардуми орёнажод сарчашмаи ифтихор ва воситаи муҳимтарини худшиносию худогоҳӣ ба шумор рафта ба шарофати истиқлоли давлатӣ таҳти сиёсати хиратмандона ва фарҳангпарваронаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон аз нав эҳё ва мақоми байналмилалиро соҳиб гардид.
بار دیگر ساکنان شهر پنجکند باستانی را با فرارسی نوروز بین المللی تبریک و تهنیت گفتند. تنصیحاتی و خاطرجمعی روزگار خوش و خرم و دستاوردهای موفقیت‌های بی‌نظیر آرزو می‌نمایم. جشن نوروز بین المللی مبارک باشد. کل مهمانان ارجمند از جمهوری اسلامی ایران، از شهرهای اصفهان، شهراز و تهران، مهمانان ارجمند از جمهوری ازبکستان تحت رهبری معاون رئیس ناحیه اورگود محترم المغرب قادرov در اینجا حضور دارند. به شهر باستانی پنجکند خوش آمدید میگویم. کل سیاحان را به شهر باستانی پنجکند خوش آمدید میگویم. پنجکند تاریخی 5500 ساله دارد و عمر شهر باستانی پنجکند به عمر نوروز راست میآید و واقعا تاجیکستان با تشبث سیاست خردمندانه اساسگذار اصول و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام علی رحمان جهانی گشت و تاجیکستان وطن نوروز است. همه شما مهمانان گرامی را و وطن نوروز خوش آمدید میگویم. نوروزتان مبارک باشد. ای خداوند زمین و آسمان تا به نوروز دیگر ما را رسان. خوش آمدید. барномаи фарҳангии ин ҷашни кӯҳан бо иштироки ҳунармандони номвари кишвар хосияти зарафшонӣ эркин одинаев, орзугул хуҷамова, рустам азимӣ, сардорбек солиев, ҳунарманди халқии тоҷикистон ва ӯзбекистон мардон мавлонов, санъаткорон аз шаҳри бухоро ва шаҳри панҷакент ба тантанаҳои наврӯзӣ ҳусни тоза зам намуданд. ҷашни наврӯз дар ҳамаи корхонаҳои муассисаҳо, ҷамоатҳои деҳот, маҳаллаҳо ва ҳар хонадон бо рангу ҷилои тоза таҷлил карда мешавад. نشنیدم نگوید، نفهمیدم نگوید، نوروز آمد نوروز. بیاید خورسندی کنه، فرخوندنگار آمد، خورشید سوار آمد، گل پیرهن و گل رو بر ملک بهار آمد، از دشت و دمن آمد، نوروزی وطن آمد، سبزین عروسی ما را به کنار آمد. наврӯз бузургтарин ҷашни миллии ниёгони мо ба ҳисоб рафта дорои таърихи ҳазорсолаҳо мебошад. сарчашмаҳои таърихӣ ба он далолат мекунанд ки наврӯз дар давраи салтанати пешдодиён дар замони ҳукмронии шоҳ ҷамшид пайдо шудааст. чӣ хуш аст ки боз ба мулки мо наврӯз омад, бо бӯи гулу мушку насими фораму шодию сурур омад. шод бимон халқи азизам, шод бошу дерзи. наврӯз ҷашни фарорасии баҳори нозанин, зиндашавии табиат, оғози корҳои кишоварзӣ ва боғдорӣ, айёми баробаршавии шабу рӯз дар баҳор мебошад. آمد بهار خرم با رنگ و بوی طیب، با 100,000 نزهت و آرایشی عجیب. به دیار همیشه سبز تاجیکان قدوم بهار می رسد. ما مطمئن بودیم که این زمستان و سردی ها
گذران است. پشت تیرزه فصل دی بهار سبز اندر سبز را انتظار بودیم و شکرانه میکنیم که به بهار نو رسیدیم. سبزه ای دامان دشت و کوهسارم، غنچه ای پر از نشاط شاخسارم، میسه ای امیدوار کشتزارم، با نسیم صبحگاهی گلنثارم. من بهارم، من بهارم، من بهار.
و سیر لاله دارد بهاری تاجیک گل کرده دشت و یاله اندر دیاری تاجیک نوروز و سیر لاله دارد بهاری تاجیک گل کرده دشت و یاله اندر دیاری تاجیک دنیای بیکناره یا شود دوباره چون مژده بهارا در روزگاری تاجیک نوروزتان مبارک ای پیشوای ملت هر روزتان مبارک باری بقای ملت نوروزتان مبارک ای پیشوای ملت هر روزتان مبارک باری بقای ملت شفا بیارد نوروزتان مبارک ای پیشوای ملت هر روزتان مبارک باری بقای ملت نوروزتان مبارک ای پیشوای ملت هر روزتان مبارک باری بقای ملت هر روزتان مبارک باری بقای ملت نوروز گل و نام گل و نامه گل در شهر و دهی دیار هنگامه گل نوروز گل و نام گل و نامه گل در شهر و دهی دیار هنگامه گل سیما و صدای تاجیکستان گل باد سیما و صدای تاجیکستان گل باد آغاز شده دوباره برنامه گل آغاز شده دوباره برنامه گله گل باغی زمینی و زمانی وطن است پایبندی جوانی و امانی وطن است گل باغ زمینی و زمانی وطن است پایبندی جوانی و امانی وطن است آغوش چمن جهان جهان گل کرده آغوش چمن جهان جهان گل کرده سرمنزل نوروز جهانی وطن است سرمنزل نوروز جهانی وطن است گل و نامی گل و نامه گل در شهر و دهی دیار هنگامه گل نوروز گل و نامی گل و نامه گل در شهر و دهی دیار هنگامه گل تیما و صدای تاجیکستان گل باد تیما و صدای تاجیکستان گل باد آغاز شده دوباره برنامه گل آغاز شده دوباره برنامه گله خاطری
شاد و غزل خوان سومنک خنده باغ بهاران سومنک سبزشی دانه باران سومنک خنده باغ بهاران سومنک سبزشی دانه باران سومنک مادران را بود امید دیگر روی شیر رزق فراوان سومنک مادران را بود امید دیگر روی شیر رزق فراوان سومنک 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 سومنک
عجب آرایشی دنیاست نوروز، فروغی عالمی بالاست نوروز. عروسی تازه روی و نازنینه، به خوبی در جهان یکتاست نوروز. عروسی تازه روی و نازنینه، به خوبی در جهان یکتاست نوروز. نوروز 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 نوروز. زمین و آسمان رقصند با هم، کی خانه خسروی آراست نوروز. بیای هموطن بر جشن ملت، شکوهی آریایی هاست نوروز. بیای هموطن بر جشن ملت، شکوهی آریایی هاست نوروز. نوروز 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 نوروز. زیالی مشربی هنگامه زن، بس هنگامه کبراست نوروز. کفایت نیست دیوانه به وصفش، عجم را دازما این شاست نوروز. کفایت نیست دیوانه به وصفش، عجم را دازما این شاست نوروز. نوروز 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 نوروز.
گلشن سبزنی خوش بیامد زی چشم آبی خوش بر جای آمد به گلشن سبزنی خوش بیامد زی چشم آبی خوش بر جای آمد بیرقصد لاله در کوه بی جای صدای بلبلان از هر سوی آمد بیرقصد لاله در کوه بی جای صدای بلبلان از هر سوی آمده عزیزا جشن نوروزت مبارک برابر شد شب و روزت مبارک برنگ نوبهار آمد خوش آمد گلی تازه قطار آمد خوش آمد به گوش جانی ما از سبزه باد صدای افتخار آمد خوش آمد به گوش جانی ما از سبزه باد صدای افتخار آمد خوش آمده عزیزا جشن نوروزت مبارک برابر شد شب و روزت مبارک عزیزا جشن نوروزت مبارک برابر شد شب و روزت مبارک نهالی دستی هر سه قطار است با نوروزی جوانی و جهانی چمن به خرمی عنبر نثار است با نوروزی جوانی و جهانی چمن به خرمی عنبر نثار است عزیزا جشن نوروزت مبارک برابر شد شب و روزت مبارک عزیزا جشن نوروزت مبارک برابر شد شب و روزت مبارک عزیزا جشن نوروزت مبارک برابر شد شب و روزت مبارک عزیزا جشن نوروزت مبارک برابر شد شب و روزت مبارک مستی مستومه میدانیانه کپکی مستومه میدانیانه در باغ شما سب و شفتالو در باغ شما سب و شفتالو از بوش مستو میدانیانه مستی مستومه میدانیانه کپکی مستومه میدانیانه مستی مستومه میدانیانه کبکی مستومه میدانیانه مستی مستومه میدانیانه کبکی مستومه میدانیانه مستی مستومه میدانیانه کبکی مستومه میدانیانه از دامن شب شبنمی تر می بارد گل غنچه زی چهره پرده می بردارد بلبل سر شاخه هنوز بیدار است هر جا نگری پیکی بهاری دارد دریاچه شوق از دل کوه می ریزد از خاک دمن سبزه و گل می خیزد عاشق به امید یک سلامی لبیار گردی ره یار بغیر
رسیدد تو بیا شاد برقصیم با صوت و نوا پیام خوشباد برقصیم دوری سومنک چرخ زنیم دف بزنیم باز با شکری در او خانه آباد برقصیم دوری سومنک چرخ زنیم دف بزنیم باز با شکری در او خانه آباد برقصیم از پیراهی دلبر یار می آید در پایگاه دم اسب سوار می آید در چشمی همه شور و هوس می رخشد از هر در و بامبوی بهار می آید در تن همه جامعه گل و گلکاری در خانه همه کلچه و شیرین واری بر لب همه تبریک و دعا می گویم تا سال دیگر خوشی و خوش روزگاری نوروز رسیدد تو بیا شاد برقصیم با صوت و نوا پیام خوشباد برقصیم دوری سومنک چرخ زنیم دف بزنیم باز با شکری در او خانه آباد برقصیم دوری سومنک چرخ زنیم دف بزنیم باز با شکری در او خانه آباد برقصیم نوروز رسیدد تو بیا شاد برقصیم با صوت و نوا پیام خوشباد برقصیم دوری سومنک چرخ زنیم دف بزنیم باز با شکری در او خانه آباد برقصیم دوری سومنک چرخ زنیم دف بزنیم باز با شکری در او خانه آباد برقصیم بهار آمده تنتنه دارد وطنم گلریز شده کنج و کناری وطنم از هر طرفش تنتنه در اوج فلک نوروز بود شعر و شیاری وطنم تنتنه دارد وطنم جان وطنم خندان فلکا جلوه نوروزی جهان بین ایام فرح باز به این ملک و مکان بین محصولی تلاش و طلبی سرورمان بین داده ثمر خوب به این دور و زمان بین داده ثمر خوب به این دور و زمان بین
شده غرب و شرق و عرب و چین اصلی وطن و کشوری نوروزی عجم دید تجلیل به دنیا شده با شفقت و تحسین غرب و عرب و چین نوروزی عجم بین غرب و عرب و چین نوروزی عجم بین تجلیل به دنیا شده با شفقت و تحسین دیدم فلکانک خطی نوروز رسیده در دشت و دمن لاله و گل سبز دمیده چون رمزی بهار از سومنک چون رمزی بهار از سومنک جمله چشیده در پشت بکو بادی بهاران بیوزیده در پشت بکو بادی بهاران بیوزیده گردم فلکا آمده نوروزی نیاگان از ملکی ساروخ و تل و سغد و بدخشان گردم فلکا آمده نوروزی نیاگان از ملکی ساروخ و تل و سغد و بدخشان بر مردمی ما بر مردمی ما آمده روزی تربیستان نوروزی جهان با شرفی سروری شایان نوروزی جهان با شرفی سروری شایان نوروزی جهان با شرفی سروری شایان هموطنان عزیز همه شما مردم شریف تاجیکستان و هموطنان برون مرزیمان را به افتخار فرارسی جشن سال نو اجدادیمان نوروز بین المللی و زیباترین فصل سال بهار صمیمانه تبریک میگویم. ماهیت و حکمت و طبیعت جشن نوروز همچون رمز بزرگداشت انسان پیک پیروزی گرمی بر سردی و نور بر ظلمات آیین بیداری طبیعت احیای تمام موجودات عالم در طول هزار سالها با مردم ما چون عامل اتحاد و سرجمی خدمت کرده است. باور دارم که در سال نو اجدادی مردم سربلند مملکت به خاطر آبادی وطن، پیشرفت دولت و بهتر گردیدن شرایط زندگی هر یک عائله باز هم بیشتر کار میکنند و زحمت میکشند. بار دیگر همه شما هموطنان عزیز، همدیاران برون مرزی و مردمان حوزه تمدن نوروز را با فرارسی فصل بهار و جشن نوروز بین المللی صمیمانه تبریک گفته با خاندان هر یک فرد مملکت تندرستی، زندگی با سعادت و با مردم سیاره صلح و آرامی آرزو می نمایم. جشن نوروز بین المللی سال نو اجدادی مبارک هموطنان عزیز.
میزند خورشید با لیوای نوروزی، شعله میزند خورشید با لیوای نوروزی. گلشنی وطن شاداب از صفای نوروزی، گلشنی وطن شاداب از صفای نوروزی. یک دلانه میخوانند با نوای نوروزی، یک دلانه میخوانند با نوای نوروزی. پیشوای ملت را پیشوای نوروزی، پیشوای ملت را پیشوای نوروزی، پیشوای نوروزی، پیشوای نوروزی. راه‌های آبادی ملک تازه بنیادی، راه‌های آبادی ملک تازه بنیادی. مردمان دل شاده در هوای نوروزی، یک دلانه میخوانند با نوای نوروزی، یک دلانه میخوانند با نوای نوروزی. پیشوای ملت را پیشوای نوروزی، پیشوای ملت را پیشوای نوروزی، پیشوای نوروزی، پیشوای نوروزی. کشور هنرمندان مسکنی ظفرمندان، کشور هنرمندان مسکنی ظفرمندان. گلفشان و دلبندان با جلای نوروزی، گلفشان و دلبندان با جلای نوروزی. صادقانه میخوانند با نوای نوروزی، صادقانه میخوانند با نوای نوروزی. پیشوای ملت را پیشوای نوروزی، پیشوای ملت را پیشوای نوروزی، پیشوای نوروزی، پیشوای نوروزی. مقدمت گلستان است، فیضی باغ و بوستان است. مقدمت گلستان است، فیضی باغ و بوستان است. زیب تاجیکستان است، راهنمای نوروزی. تاجیکان نمیخوانند با نوای نوروزی، تاجیکان نمیخوانند با نوای نوروزی. پیشوای ملت را پیشوای نوروزی، پیشوای ملت را پیشوای نوروزی، پیشوای نوروزی، پیشوای نوروزی، پیشوای نوروزی. راهنمای نوروزی، پیشوای نوروزی، راهنمای